ريحان ستوديو يقدم لكم هذا المادة. سورة الزمر مكية مكة، آيان سيدا 75، ترتيب سيدا سورة 39. بسم الله الرحمن الرحيم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين. بسم الله الرحمن الرحيم. جلقبا إيقا لمقا ربي قاري تهيتيني. يقول الله عز وجل ربنا كجو تنزيل الكتاب جا بوسون قرآن هنا من الله رب الراهجة أوجي سجبا هنتي قرآن كلام ربي تي نزل من الله رب الراهجة. تنزيل الكتاب بوسون قرآن هنا من الله رب الراهجة. تنزيل مبتدات من الله كبرني تابا بوسون قرآن هنا من الله كائن من الله رب الراهجة. رب سنمو أوجي سجبا هنتي آيان دليل قرآن رب الرادفة بواسطة جبريل، واسطة جبريل نبي محمد صلى الله عليه وسلم. إنا أنزلنا إليك الكتاب قرآن كما خيتبوبنا يا محمد صلى الله عليه وسلم بالحق رقالاني بوفني بالحق أما اللي قادوها أديتوه بوفني فاعبد الله رب مقبري قبري مخلصا له الدين عبادة ربي يقول كل ليس عن الشرك والشكوك له. إنا أنزلنا إليك الكتاب كما خيتبوبنا يا محمد قرآن بوفني بالحق رقالاني أديتوه بوفني تقاوم بوسك رقادا بوفني فاعبد الله رب مقبري قبري يا محمد صلى الله عليه وسلم. تقاو الخطاب لمحمد والمراد أمته محمد تدبتا مخلصا له الدين عبادة ربي يقول كل ليس عبادة إخلاصا أنه تواتك قلبي واتك كشل شيخة كرارات واتك جنتي روحانتي يرى والرفع لغة روحانتي يرى واتك أشمى وابيغني عبادة ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار. أفكنا ألا نجا لله ربي في الدين الخالص جاء ألا آدات الاستفتاح يستفتح بها الكلام آدات الاستفتاح يؤتى بها للاعتناء لما بعدها يعني. ألا نجا آدات الاستفتاح يؤتى بها للاعتناء لما بعدها. ألا نجا لله ربي في الدين الخالص عبادان كالان توهن كالان عبادان كل ربي والذين اتخذوا من دونه ولربي قد قبته قدت أولياء ما قدت نقجانين ما نعبدهم نسجبرين قبرجان إلا ليقربونا إلى الله الزلفى أكنوا ديتني الملك ربي ليسوني أولياء جتون كل معبود من دون الله نم أولياء مخفاء نقافا نمفا والذين اتخذوا ورين قدتوا من دونه ربي قد كان قدتوا أولياء ربي هم قدتوا أولياء هنجيبروا ما لفي بجيبر تنقجاني ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى والرجل ما مهالدان جيبر تنقجاني نربي غنه الدو جالنا ها رب النتيس ثم نمخالدان هنجالني غبروا تنجروا أمني خينياس ما لفي في موصوفوتا هنجيبر تني غبر تيو جاني. Isaan badii balleessaa diliin qabanii guyyaa qiyaamaa magantaa anu seenaniif jedha. Wanni nuti isaan qabanneef magantaa guyyaa qiyaamaa jedha. Ammoo magantaan guyyaa qiyaamaa harka Rabbii jira. Walaa yashfa'uuna illaa liman irtada. Magantaan waa lamaan malee hin qeebalamu. Nama Rabbiin toohida isaa jaalate, ka ibaadaa isaa irraa jaalate, kanaa jari lamaan gama lamaanii magantaa olii seena. Warri guyyaa qiyaamaa magantaa seenu nam sadii. Al-anbiyaa'u maganta seenan, wal malaa'ikatu maganta seenan, wal muuminuuna maganta walii seenan jechuudha. Duuba muumintoonni magantaa walii seenu sun hammam inni yaa Rabbi bira qeebalamaa Rabbumaaf beeka. Nuti hin beeynu. Magantaan harka Rabbii jira. Xiqqaattuu guddattuu harka Rabbii jira. Eenyuu fi ayyama godhaa eenyuu dhoorkataa Rabbii beeka. Armarratti liqamanbarii namni qubaan maratu ta'ee ani kun magantaa kiyya ka guyyaa qiyaamaati. Kanaa guyyaa qiyaamaa magantaan haa seena jennee maratuu ni ta'a. Hin ta'u. Ammoo magantaa guyyaan qiyaamaa gutaate akkasuma itti dhiisan. Wanni qubaan maratan liqamanbaroo. Maal ta'uu beeyna? Rabbiillee maganta seena. Oggu nabiyyoowwan seenan, maleekoowwan seenan, muumintoowwan seenan, Nabi Muhammadiin jee. Sallallahu alayhi wa sallam. Nama laa ilaaha illallaahi malee ibidda keessatti hin hafnee oggu jee. Bi'izzatii wa bijalaalii la ukhrijanna man qaala laa ilaaha illallah jaa. Sun tiyyaa mee dhaabbadhaa jaan jechuudha. Magantaa akkasii nama namaa seenu Rabbiin ni hime. Ana faana je, nabiyyoota faana je, maleekoowwan faana je, mu'mintoota faana je, ijoollee xixiqqoo duute tan mu'minaa faadhaa je jechuudha. Namoonni kaan mu'minaa waa ta'anii isaani magantaan jennee irra kaayuun taatu bara. Wamaa zaalika namni isaan magantaa namni irra kaayyatu afsaqu nnaasi wa afjaru nnaasi nama akkaan irra faasiqaa nama akkaan irra fujuura kan salaataaf itti hin laalle ayaam tokko faa walitti dhaabee firaa qaxiraa bulu soommana keessa kan nyaatu salaata kan hin sagan waa takka kan hin lagan qullaas kan deemu mee maraataa sanii magantaa namaa seenaa. Maashaa lillah. Illaa liyuqarribuunaa ilallaahi zulfaa jedhan haa rabbi nu dhiyeessituu malee dhiyeessuu jedhan. Amma manni keenyaa ragaa jedhan isaanin rabbi nu dhiyeessa badii ballee isaan qabanii jedhan. Wanni akkasii dhorka. Maaliif beeyna nuti namni akkatti booda'a. Inna Allaha yahkumu baynahum rabbiin idduu isaanii ni murteessuu jiraata waan keessa akka wal dhaban ta'anii khalqi. Inna Allaha rabbal aalamiinaa ni murteessa idduu khalaa'iqaa ni murteessuu jiraata waan isaan keessa wal dhaban ta'an abbaa haqaa haqa kannaafi abbaa kaan qixaaxa kannaa. Inna Allaha laa yahdii man huwa kaadhibun kaffaar. Nama kijibaa ta'e kaafira kan ta'e Rabbiin dunyatti hin qajeelchu jechuudha. Inna Allaha laa yahdii Rabbiin hin qajeelchu. Nama inni kaadhibun kijibaa ta'e kaffaar kan ta'e jechuudha. Akkaan haqa didaa kan ta'e hin qajeelchu. Haaya. لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه هو الله الواحد القهار. Akkana. Law araada Allahu akka jaan gaa duuba Uzeyr ilma Rabbii faala jaan Iisaan ilma Rabbii faala jaan maleekaan dubra Rabbii jaan kana Rabbiin diduu deema. Law araada Allahu an yattakhidha walada ilmoo godhatuu edoo fedhe. Law araada Allahu Rabbiin edoo fedhe an yattakhidha walada ilmoo godhatuu edoo fedhe lastafaa mimmaa yakhluqu waan uumerraa himaratata maa yashaa'u waan fedhe. Subhaanahu qulqullummaan Rabbii fi ilmaa ilmoo qabaaturra jaartii qabaaturra. Huwa Allahu Rabbiin Allaha alwaaxiduu tokko kan ta'e alqahaaru khalaa'iqa fedhii isaa bulchaa kan ta'e. Law araada Allahu an yattakhidha waladan ilmoo godhatuu edoo ta'e waanuma uumu kanarraa waan fedhe maratatu hin feene. Namni ilmotti haajamu nama haajaa qabu. Rabbiin haajaan qabu. Subhaanahu qulqullummaan Rabbii fi huwallahu Allah inni alwaahidu tokko alqahaaru khalaa'iqa fedhii fi kan bulchu haya. خلق السماوات والأرض بالحق يكور الليل على النهار ويكور النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار. Akkana. خلق السماوات والأرض رب kan torban samii dachiidhaa uume. بالحق dhugaadhaani uume kijiba kan hin ta'in jechuudha. يكور الليل على النهار jechuudha. يكور الليل على النهار halkani guyyaa irratti naqa. Gaaf gaafis guyyaadhaa halkan irra naqa jechuudha. يكور الليل على النهار halkan guyyaa irra naqee guyyaa halkan irra naqa. وسخر الشمس والقمر aduu ji'aas kalaaffise. كل من الشمس والقمر والليل. والنهار جل أفرنو تدي يجري ديما لأجل مسمى قني قني فما تفتو قني قني فما تمدى دنيا نافتو ألا نقيا هو ربنا حنهن دعومهن العزيز يجون كجباته الغفار دلي قبروتا فتراحنته خلق السماوات والأرض رب فربن سميدتي بشان مرة خنوم بنكي رقارة دلقودا حلقم قيارا نقي قياسا سنر خنقو خندو ثاني جزين تكلين هنجر أدو جعل رب كاللافته كلنا دو جعا حلقني قيا يجرينيا قني قني فما تفتو يا آم الدنيا آيان دليل على أن الشمس تجري والقمر يجري الله هو العزيز الغفار رب جبا دلي قبروتا ديفم قداته آية خلقكم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام 8 أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث ذلكم الله ربكم له الملك لا إله إلا هو فأنا تصرفون. أفكنا خلقكم رب كيف نومجا لبوتك آدم راحيس نومجا ثم جعل منها لبوسن راح نومجا زوجها جارتي لبوسني هي هواء وأنزل لكم من الأنعام قال لوني رئي راحيسني بوس جنة الرا 8 أزواج 8 أفراد تقضى صدق إندت مو قال خرمانا لوان خرمانا هولا خرمانا رئي خرمانا ايغل تقضى صدق إندت مو أفري يخلقكم ربي نسنوما غرا وان كيسنيت خيسنوم خلقا من بعد خلق جيت اوما بودان في ظلمات ثلاث دكان سدي خيس دكان غرا دكان غدانيسا دكان هباتي يعني دكان سدي خيس الله جبه ايه ربي خلقكم ربي كيسنوم من نفس واحد لبو تكرى آدم الراهي خني ورثا سيدا جان اصلين المنما جلد إيسا خني جان كيجي ودغار رافقوت فنو من نفس واحد لبو تكرى سنوني من نفس واحد لبو تكرى آدم الراهي ايه من القراد انجن او من السباع بن السنجن خلقكم ربين كيسنوم لبو تك آدم الراهي سنوم آدم أمو بشان الراهي ثم جعل منها ايه خلق منها لبو تك راهنوم زوجها جارتي لبو سني هاوا اسماره چنانچه بتادا لقاسه چنانچه بتار راهنوم وأنزل لكم ربين كيسني بوس جنة الرا من الأنعام قال علوني رئير تقو صدق خرما يخلقكم ربين سنوما قراها وان كيسنيت سنوما خلقا اوما نوما من بعد خلق ججون ايغا اوما در دبريتي في ظلمات ثلاث دكان سدي خيشت اوما دكان قرانا فقدامي سا فحباتي راجي ذلكم اسنتين دبتا خان كان الله ربكم قلتا خيسن كنته له الملك ربي في موتم من تمن لا إله إلا هو إسمالي قبر من برانجر فأنا تصرفون صوحيد ربي راتن غرغلتن ربي أقول من ما انكر سوفني آدم وبي بشان الرأومي آدم الراماس هاوأومي أماس كاتل جرول من أماتي كندي سقطقو صدق كندي أفر جنة آيسني بوسي غراها ونطقو أموس هنو دكنا سدي خيسة كنوم دكنا قدامي تاسمو غراها في حباتي خنجان خن أكتم عبادة سارا غرغل ذلكم الله خن كان دلقو الله ربكم كنته الله الملك إساف موتم من دمن قمني لا إله إلا هو إسمالي خنبرا غبر ما ننجر فأنا تصرفون أكتم عبادة سارا غرغل آيات آيات عجائبات أقسنوا أميدو ختار ورقدارا آية إن تكفروا فإن الله غني عنكم ولا يرضى لعباده الكفر. وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور. أما في رب العالمين نكجو إن تكفروا يا دربتن يو كفرتني ربي دربتني فإن الله غني عنكم. عبادة من ما عبادة خيسن ربي دريسا أبان عبادة قل ملافي أبا أبان عبادة إيسر ملافي أبا ربي هوان قوتني قبضا لبو تيسني. إن تكفروا يا دربتني كفرتني فإن الله غني عنكم عبادة خيسن ربي دريسا. أما ولا يرضى ربي هنجالتين قبل قبروت ساتي كفري هنجالت قبروت ساتي كفري هنجالت يو إرادان اترار راتي إرادة كوني يملي إرادة أمه إرادة كوني يملي إرادة شرعيا قبضي ولا يرضى ربي هنجالتين قبل ثوابا كن قبروت ساتي كفر ما رجت كفر ما خوف يملي جالتين قبل ثواب رتنا من كن. وإن تشكروا يا ربي غلطة قلتنا أمنتني يرضاه لكم سنرى جالتين سنرى قبل أمر مت إرادة لمن ودبته أمر مت إرادة لمن ودبته إرادة ومشيئة كونية في إرادة ومشيئة شرعية يعني فإن ربي كونيان هم يرى إرادة كونيان التي لا تستلزم منه الرضا والقبول والصواب يعني إرادة شرعيان أما التي تستلزم منه الرضا والقبول والأجر والصواب. أما إسلامنا تنمني إسلامها اترى قلب إنسان نيس نجالته إسلامه رتي أجري نمنيها كفرا ناس نفع ولكن جالته كفر أهل كتابنا بانك أكاسجاهن ولا يرضاهن جالته دبروت ساتي الكفر جالة ثواب الرتن كنو إن ما يواتها إرادة كوني ياهاتها. وإن تشكروا يا ربي غلطك الجدان أما الاعتراف بالنعمة والقيام بالخدمة يرضى لكم سني جالته سن الرب قبلا أكا جانين دوبنا بمحمد قال مخالقان وجي قبل قال مسير ربي سوجي قبل رأي يعني يودي قلاتي نوسر ربات يعني يوقات ربنا كجو ولا تزيرهم باتت وازرة اللبون في فودني قبل وزر نفس أخرى دني لبو براهم باتت ونمني أولي باتت في دار الآخرة أما في دار الدنيا هنا أكنا. عن عائشة رضي الله عنها قالت قال النبي صلى الله عليه وسلم. وعن أم المؤمنين أم عبد الله عائشة رضي الله عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم يغزو جيش الكعبة هو جيش أسامة جانين فإذا كانوا ببيداء من الأرض يخسف بأولهم وآخرهم قالت قلت يا رسول الله كيف يخسف بأولهم وآخرهم وفيهم أسواقهم ومن ليس منهم قال يخسف بأولهم وآخرهم ثم يبعثون على نياتهم. متفق عليه. هذا لفظ البخاري. أكاسجاهن إذا كثر الخبث يعم الصالح والطالح بلان دنيا بونان وقع فيها ما ولين فتي آخر من نمونة قابل يخسف بأولهم وآخرهم. وكيف يخسف بأولهم وآخرهم وفيهم أسواقهم ومن ليس منهم جين؟ قال يخسف بأولهم وآخرهم ثم يبعثون على نياتهم. بلان دنيا وقع ما ولين جيسي آخرت ولا تزر وازرة وزر نفس أخرى ولا تزر من بعد. Baadhattu lubbuun ifii fuutu ifii qabdu dilii lubbuu biraa hin baadhattu barja. Summa ilaa rabbikum eega kaafamtan booda gama rabbii keeysaniiti deebiin hunda keeysaniitu jechuudha. Summa ilaa rabbikum marji'ukum jamii'an iba. Eega duutan booda gama rabbii keeysanii kaafamtan gama rabbii keeysaniiti deebiin hunda keeysaniitu. Fayunabbi'ukum duuba isiniifi odeeysa waan ka carraaqqattanii dalagattan taatanii. Innahu aliimun bizaati suduuri waan gubbaa dhiisii rabbiin waan qomaatu ni beeka. Wamaa wa aqfaa minhu waan sunirra dhokotaatu ni beeka. Waan amma dura qoma keessaa hin dhufin qaba. Ta ammaa eegala namuu qomaa qabnu dhiisi ta amma dura qoma keessa hin dhufin rabbiin ni beeka. Darsiin 88 fa'aa dhibba boodaan aayaata 8 irraa kaateeti ilaa aayaata 31tti deemtii suuratu Zumar. وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه ثم إذا خوله نعمة منه نسي ما كان يدعو إليه من قبل وجعل لله أندادا ليضل عن سبيله قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار.